السلام علیکم ناظرین، تاریخ نا سفر جاری ہے تے اج اساں موجود ہیں جی موضع مجوٹھا، یونین کونسل بیول، تحصیل گجر خان۔ اے جناب انتہائی خوبصورت دیہات وچوں ایک دیہات ماڈل ولیج مجوٹھا ہے جی۔ اتھا اساں آئے ہاں، ساڑے اجداد نا آبائی گراں وی ہے، اتھا اساں اچھنے ہاں، بزرگاں نی قبر تے حاضری وی کرنے ہاں۔ تے سب توں زیادہ بندے کی انس ہونا، محبت ہونی اپنے گراں نال ہونی ہے۔ بندہ اج دنیا جتھے مرضی نکلی جائے، آخر کار اس کی اپنا گراں یاد اچھنا۔ تے لوگ باہرے ملکاں جانے، پردیساں جانے، آخر کار انہاں نی ایہہ خواہش ہونی ہے کہ اساں آخری ٹائم اپنا اپنے گراں چ گزاریے تے قبر وی ساڑے گراں چ ہوئے۔ تے اساں اچھنے آں، گراواں نال ساڑے کی پیار ہے، محبت ہے۔ تے اج اساں آئے آں موضع مجوٹھا وچ، تے اج تساں کی اس گراں نے بارے مکمل معلومات دیساں۔ اچھا، تساں کی ملوانے آں اس گراں نے معلم رہے، اتھا گورنمنٹ ہائی سکول مجوٹھا وچ وی۔ انہاں نا ناں جناب سر ادریس صاحب ریٹائر ہے۔ انہاں کولوں مجوٹھے نے بارے تے مجوٹھے نی تاریخ، اقوام تے ہر چیز نی معلومات انہاں کول گھننے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں تاریخ نے سفر چینل نے مالک جناب ارباب کیانی صاحب نا شکریہ ادا کرنا ہے۔ جناب، تساں اتھے تشریف لائے ہو ساڑے گھر وچ اور ساڑی رونق کی دوبالا کیتا نے۔ تے دوسرا ایہہ کہ میں اپنا تھوڑا جہا تعارف کرانا ہے کہ میرا ناں محمد ادریس بھٹی اور میں مجوٹھے نا آبائی رہنے والا ہاں۔ تے میں تو ابتدائی تعلیم ہی جڑی ہے جی، وہ اپنے سکول توں ہی حاصل کیتی۔ پھر میٹرک اساں قاضیاں توں کیتا، او یونین کونسل دا قاضیاں ہے۔ تے سب توں بڑی جڑی خوشی اور ماڑے واسطے سکون نی گل او ایہہ ہے کہ جس سکول وچ میں پڑھیا ہاں، اتھے ہی میں بچیاں نی تربیت کیتی، اتھے ہی انہاں کی پڑھایا۔ اور بڑے اس چیز وچ بڑا میکی سکون دتا کہ میں اپنے سکول وچ محنت کرنا، اپنے بچے تیار کرنا ہے۔ اور اللہ نا لکھ لکھ شکر ہے کہ بڑے بچے تعلیم حاصل کیتی ساڑے ہتھاں چ، او بڑے ہوئے ن، او کچھ عہدیاں پر اور اعلیٰ تعلیم وی حاصل انہاں کیتی۔ تے اساں جتنے وی زیادہ تر ساڑا جڑا او گراں نا سٹاف سی، تے اساں ملی جلی تے سکول واسطے بہت کچھ کیتا۔ اور جس ویلے اساں پڑھے ہاں جی، تو اساں درختاں نال بلیک بورڈ رکھی تے پڑھنے ہونے سیاں۔ تو اج اللہ نا لکھ لکھ شکر ہے کہ بہت بہترین قسم نی بلڈنگ ہے اور بہترین قسم نیاں سہولتاں ہیں، کمپیوٹر لیب ہے، لائبریری ہے اور بہترین ماحول ہے۔ بہت بڑا برآمدہ ہے، ماربل لگا ہوا، جتھے اساں بہنے سے، اساں چمٹے کٹنے سے، اج اوہی اتھے ماربل لگے۔ تو اللہ نا لکھ لکھ شکر ہے کہ ساڑا وی اس نے چ کچھ کنٹریبیوشن ہے۔ اور ساڑے سب توں بہترین جڑی گل ہے کہ ساڑے لوگ بڑے تعاون کرنے والے وے۔ اور جتھے وی کوئی فلاحی ادارہ بننا، جتھے وی کوئی درس ہے یا کوئی اپنا ویلفیئر نا کم، خیر جتھے وی ہونا، او ساڑے لوگ اتھے بڑی چڑھی تے حصہ گھننے۔ مجوٹھے نی تاریخ نے حوالے نال گل اے ہے جی کہ زیادہ گہرائی تے کوئی اساں کی اتنی تے کوئی نہیں ملی، لیکن اتنا ہے کہ 1680 نے لگ بھگ یا 1700 چ طاعون نی بیماری پھیلی سی اور اے گراں اس توں پہلے نا اتھے موجود سی۔ اور اس نے آثار جڑے طاعون نے، ساڑا جڑا اے گراں موجودہ، جسی اساں موڑا بنا آخنے آں، اے پہلے ساڑے 1 کلومیٹر اتھے پار دور ہونا سی، جتھے تساں کی او ویڈیو وی اساں دساں۔ اتھے اجے وی آثار موجود نے، چھوٹے چھوٹیاں پھیکراں، ٹکڑے ملنے، مسجد نے آثار ملنے، قبرستان ہے۔ اتھوں اے دسیا، یعنی اے 1700 چ وی اے گراں موجود سی۔ پھر اگے اس نے ڈھوکاں بنیاں نا، کوئی مردین ڈھوک ہے جی، بنا موڑا ہے جی، درمیانہ موڑا ہے، اپنا موڑا، میانے ڈھوک، اور اس موضع وچ کورک ہے، ڈھوک حاجیاں شامل ہے۔ تے اے، تے جیڑا اس نا ناں نے وجہ تسمیہ ہوئے، پتہ لگنا کہ راجپوتاں نے اتھے زیادہ اکثریت بھٹی راجپوت قوم سی۔ شاید انہاں نے بڑے کسے چ کسے نے ناں پر اے ناں ٹکیا، لیکن ایک اور اساں مزاحیہ وی ہے اور زیادہ تر جوڑ نہیں ہویا بھائی، ہر گھر وچ اس ویلے منجھ ہونی سی، تے لوگ لسیاں پینے، دودھ پینے سے، تے شاید اس حوالے نال وی کوئی اس نا ناں کسے رکھیا ہوا ہے۔ اچھا، ایک سر تساں مجوٹھے دا رخ کرنے ہو نا، تے گجر خان دا وسنے ہو، تے تساں اپر چوک ہے جیڑا مجوٹھا چوک، اس کی نام ہی ہے۔ اتھوں جس ویلے تساں انٹر ہونے ہو، تے بڑی زبردست تساں اسی تکسو کہ اس نی مینجمنٹ ہے اور اس نا بندوبست ہے کہ ادھر وی ندی ہے، اس نے اس مغرب سائیڈ وی، مشرق وی اور شمال جنوباً چوں طرفوں انہیں کی ندیاں وی لگنیاں اور مین روڈاں وی کراس کرنے، مین روڈ جبر نے مین روڈ نال اور اتھوں اگے بیول نے مین روڈ نال ٹچ کرنی۔ اور اے وی تساں خصوصاً اس چیز تکسو کہ اے پورا گراں جیڑا آ، دائیں بائیں سڑک نے آباد ہے۔ ادھا دائیں، ادھا بائیں، اور اس نے جتنے وی گراں ڈھوکاں آئیاں، بڑی زبردست روڈ جانی ہے پئی اتھا، کسے قسم نا رستے نا کوئی مسئلہ کونی۔ بڑی بہترین سیٹنگ ہے۔ اور اس نے وسائل زیادہ تر تو کھیتی باڑی ہے۔ تو مزید آہستہ آہستہ اساں ترقی کرنے آں۔ ساڑے اوورسیز بچے، ساڑے بھائی، ساڑے والدین، او مطلب بیرون ملک جائی تے اس ملک نی معیشت واسطے بڑا کچھ کرنے پے لوگ، زر مبادلہ بھی بھیج رہے، جس نال اس مجوٹھے نی بھی خوشحالی اور اوورآل ملک نی خوشحالی ہے۔ تے تساں تکسو بڑا خوشحال علاقہ اور بڑا خوبصورت اس نی سیٹنگ ہے، اللہ نے فضل و کرم نال۔ اچھا، اتھے تساں اے تکسو کہ زیادہ تر جیڑی ہے نا، راجپوت بھٹی برادری آباد ہی ہے، لیکن اے ہے کہ قوماں ساریاں ہی موجود ہیاں۔ اتھے گکھڑ برادری بھی موجود ہے۔ گکھڑ برادری ساڑے ایک چاچا منظور ہور ہونے سے، انہاں نے بھائی سلطان ہونے سے، اور انہاں بڑے ایک قسم نے زیرک انسان انہاں کی سمجھا جانا سا۔ تے بھٹی راجپوت وچ ساڑے والد صاحب حاجی محمد اشرف صاحب، او دنیا توں رحلت فرمائی گئے۔ اور اس طرح ساڑے باقی برادری نے بڑے، تے جیڑی بٹ برادری ہے، اس نے چ حاجی حبیب بڑا نمایاں ایک شخصیت سی، بڑا مطلب سیاسی شخصیت اور بڑا عقلمند بندہ سی جی۔ تے او اللہ مغفرت فرمایا، او اس دنیا ٹری گئے۔ کل جٹ برادری ہے، او حاجی غلام صاحب سے، کافی عرصہ پہلے حاجی غلام صاحب اس نے سونے نی دکان رکھی ہے۔ تے ہن انہاں نے اگے بیٹے ماشاءاللہ اللہ تعالیٰ بڑا انہاں پر اپنا فضل کیتا وا۔ انہاں اپنا ٹینٹ سروس بھی رکھی ہوئی، تے اس مارکیٹ بھی بنائی نے، بیول دو مارکیٹاں ہی انہاں نے ماشاءاللہ۔ اچھے کاروباری بندے وے۔ اس طرح چوہدری یاسر ہے، چوہدری برادری نے، ساڑے بھٹی برادری نے، ماشاءاللہ انہاں بھی کافی بڑی محنت کیتی، بن ڈیرہ شیرہ بھی انہاں رکھیا، تے دکان بھی اپنی رکھی نے، ٹینٹ نے سروس نا بھی کم کرنے۔ تے کاروباری شخصیات بھی اتھا ساڑے چ موجود ہیں، ہر قسم نا طبقہ تساں کی اتھا ملنا۔ حاجی ادریس صاحب، ہاں جی، بالکل ماڑے سرنامی، او بھی بادشاہ بڑی محنت کرنے، ڈیرہ بھی انہاں رکھیا وا، مال مویشی بھی کافی انہاں رکھے وے، تے داند شاند بھی رکھے ہوئے نے جی، تے بڑے دوانے شانے، بڑا او اس حوالے نال پہلے والی بالا چ بڑے انٹرسٹڈ سے، لیکن او ختم ہوئی گیا سلسلہ۔ تے ہن اے مال مویشی در لگے وے، گھوڑے شوڑے بھی ماشاءاللہ رکھے نے، کوئی دوانے شانے، داند شاند بھی ہے نے۔ اچھا، ایک اور مخصوص گل ہے کہ اتھے تساں مجوٹھے چ ہر گھر اچ تساں پڑھے لکھے لوک ملسن، ویل ایجوکیٹ ملسن، اور خالی پڑھے لکھے نہیں، نال عقل بھی آ، انہاں نی سمجھداری بھی آ، اور تساں کی انہاں نے بول چال تو، اس نے رویے تو بھی پتہ لگسی، یار، کوئی سلجھی ہوئی برادری فیملی نال تعلق رکھنا اور پڑھے لکھے نے۔ اور ہن اساں کی سہولت بھی بڑی ہوئی گئی، ساڑے دوئے سکول بوائز بھی اور گرلز بھی ہائی ہوئی گئے۔ اور مزید اساں واسطے سہولتاں، گرد و نواح بھی، پرائیویٹ سکول بھی، گورنمنٹ نے بھی، سہولتاں بھی بہوں ہیاں اور ساڑے بچے پڑھنے بھی پے، بڑے مطلب اچھے طریقے نال او جا رہے ہیں۔ اچھا، ایک دنیاداری نے سکول بھی ذکر ہویا کہ بھائی سکول بھی، ہائی سکول بھی ہے، گرلز سکول بھی ہے۔ دوسرا نال ساڑے کول دینی مدرسہ بھی ہے، عثمان غنی نے نائے نال جیڑا ساڑا درس چلنا پیا، اتھے بھی بچے اپنے تعلیم حاصل کرنے پے، بے شمار حافظ قرآن بھی ہے۔ شاید اب ہن انہاں شروع کیتا، درس نظامی نا بھی کم شروع کیتا۔ تے لوکاں نا مذہبی بڑا رجحان ہے۔ تساں تکسو ہر گراں چ ایک دو مسجداں ہیاں اور اچھیاں آباد ہیاں۔ تساں تکسو اے جیڑی، اللہ نے فضل و کرم نال میں جس مسجد نی نوکری کرنا آں پیا اور مسجد خود بنائی، او تکسو کتنی خوبصورت۔ اور اے جیڑیاں چیزاں تساں مسجداں اچھیاں تکنے ہو، تے اے کیا ظاہر کرنی ہے بھائی، اس محلے نے لوکاں نی دلچسپی کتنا، دین نال کتنی دلچسپی ہے۔ تے بڑے اس حوالے نال بھی پیش پیش رہنے نے ساڑے لوگ۔ ساریاں مسجداں آباد ہیں، اللہ نے فضل و کرم نال دو جامع مسجداں ہیاں، جمعہ ہونا، سارے بڑا اجتماع ہونا۔ اور جیڑی میں مسجد اتھے نوکری کرنا، جیڑی مسجد بنائی، اس وچ اساں ماہانہ درس قرآن رکھے، جتھے علامہ جناب حافظ اکبر صاحب درس قرآن دینے۔ اور گیدرنگ ساڑی اللہ نے فضل و کرم بڑی بہترین ہونی، اینڈ پر اساں لنگر شنگر تقسیم ہونا۔ اور اس نے چ مین کنٹریبیوشن جیڑا او ساڑے چاچا حاجی شبیب صاحب ہے، اللہ تعالیٰ انہاں کی صحت و تندرستی دے، عمر دراز کرے۔ تے لوگ بڑے اس چیز کی سراہنے اور بڑیاں نویاں چیزاں اساں کی سکھنے تے ملنیاں۔ بڑا علمی انہاں نا خطاب ہونا۔ خاص اے بھی چیز ہے جی کہ اللہ نا بڑا فضل ہے اس طرح پر کہ ترے ولی اللہ اساں کی دتے۔ ہر قبرستان وچ، جیہڑے بڑے قبرستان ہیں، اتھے ایک ولی موجود ہے۔ ساڑا جیہڑی منا موڑ ہے، اتھے ساڑے کول بابا جی قدیر صاحب نے، بڑے اللہ نے فضل ہے انہاں پر۔ اور دوسرا ڈھوک میانے اپرا موڑا جیہڑا اے مکس، اتھے بابا ولی صاحب ہے۔ اور جیہڑے اپر موڑا کسوال وچ بابا بدھو صاحب ہے، او انہاں نے کرامت یا انہاں نا مقام ہی بڑا آ۔ اور اتھے اساں سننے چ اے اسنی ہے کہ میاں صاحب اتھے اسنے سے اور اتھے بہی تے انہاں کچھ کلام وی اتھے لکھیا۔ تے انہاں لوکاں نی وجہ توں وی شاید اتھے بڑا اس امن نا بڑی جیہڑی وجہ ہی امن نی، او انہاں اولیاء اللہ نی وجہ توں ہے۔ اور بڑا اللہ نا فضل ہے اس گراں پر۔ مجوٹھے نے وسائل نال اور مسائل نا حوالے نال ذکر کرنے، مسائل اتنے تاں کونی، لیکن بنیادی ہر جتھے بھی ایک گھر ہے، اس نا مسئلہ بھی تاں شاید مشکل بھی تاں کوئی نہ کوئی ہونی ہے۔ ساڑے واسطے جیہڑے سر فہرست مسئلہ ہے، او ایہہ ہے کہ ساڑے سکول تے دو ہائی ہوئی گئے، بوائز بھی ہائی ہوئی گیا ساڑا اور گرلز بھی، لیکن اجے تک گورنمنٹ او ہائی سکول نے جیہڑیاں پوسٹاں آئیاں، انہاں کی فل کوئی نہیں کیتا، نہ ہی اضافی اساں کی ٹیچر دتے نے۔ اور میں خراج تحسین پیش کرنا ہاں بوائز سکول نے سٹاف کی اور گرلز سکول نے سٹاف کی کہ محدود وسائل وچ محدود سٹاف، یعنی سٹاف نی کمی نے باوجود انہاں نی کارکردگی 100% ہے۔ ساڑے رزلٹ جیہڑا اپنے سکول نا بوائز نا، او وی شاید 90% ہے۔ اسے طرح ساڑا جیہڑا گرلز سکول ہے، اس نا وی بہترین رزلٹ ہے۔ تے بڑی بات ہے، بڑی محنتی سٹاف ہے ساڑے کول، اور زیادہ تر مقامی سٹاف ہے۔ لیکن میں تساں نی وساطت نال گورنمنٹ گزارش اے کرنا ہے کہ تساں اساں کی مزید ٹیچر دیو تاکہ ساڑا بہترین کم چلے، جو بہتر تو بہتر تر ہونا چاہینا۔ ساڑے او جیہڑیاں اولاداں یا ساڑے بچے آن والے، او اچھے طریقے نال سکون نال تعلیم حاصل کری سکن۔ باقی ساڑا جیہڑا ویلفیئر نا، ساڑے جیہڑے اوورسیز بھرا ساڑے بڑا او کنٹریبیوٹ کرنے، کوئی بھی ساڑا مسئلہ ہونا، کوئی گلی نا، کوئی محلے نا، کوئی مسجد نا، کوئی سکول نا آ، تو بڑا اس نے کنٹریبیوشن انہاں نے بھی ہونا۔ اتھے نے لوک بھی ساڑا بڑی چڑھی تے حصہ گھننے ن۔ تے کوئی بھی مسئلہ ہوئے، اس کی اساں باہمی تعاون نال حل کرنے نی کوشش کرنے آں۔ اچھا، دوسرا جیہڑی ساڑا میوزک نال لگاؤ جیہڑا ہے، او تاں ہے ہی ہے سارے نال، لیکن اس نے چ جیہڑی نمایاں دو شخصیات ہیں، ساڑا ایک اللہ جنت نصیب کرے، فاروق صاحب فوت ہوئی گئے، او بھی شیرخوانی کرنے سے۔ تے انہاں نے شاید شاگرد ہے یا چوہدری اکرم نے شاگرد ہے، عبدالجبار بھٹی صاحب ساڑے موڑا اپرے نے، میانے ڈھوکا نے، تے او بھی بڑے بڑے پروگرام، اچھے پروگرام کرنے۔ تے اے بھی ایک بڑی نمایاں چیز ہے، او باہر یو کے نے بھی دورہ شورہ کری تا ہے، اتھا بھی انہاں نے کافی پروگرام ہونے۔ تے اچھا، مجوٹھے نا ذکر اگر کرن لگیا، مزید اگر کھلنے جاں تاں او ختم نہیں ہونا۔ مختصر جیا تساں کی تعارف تے میں مجوٹھے نے کرایا۔ مزید ماڑا پیغام مجوٹھے والے اپنی عوام واسطے، ساڑے عزیزاں واسطے اور اوور آل امت واسطے یا کہ اللہ رسول نے دین کی مضبوطی نال پکڑو اور دیانتداری نال اپنے واسطے بھی کم کرو اور ملک اور قوم واسطے بھی کرو، اور انفرادی مفاد کی پیچھے رکھی تے امت نا اور قوم نا مفاد رکھی تے سوچو، اور اس نے جی ساڑی فلاح ہے، اس نے جی ساڑی ترقی ہے، اس نے جی آخرت نی کامیابی ہے۔ والسلام، اللہ حافظ، بہت شکریہ۔